ሻሎም ሻሎም ቅዱሳን፣ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን። ሰምዑ እንደለኹም ሃሌሉያ። ክንሪኦ ኢና እግዚኣብሔር ይመስገን። ጠንቂ ኮሮና ቫይረስ መን እዩ ግደ ኣመንቲ ኸንታ እዩ ኣመንቲ ኸንታ ክንገብር ይግባኣልና ድብል ክንመፁ ኢና። ሳልሳይ ክፋል ይኸውን ኣሎ፣ ኣብዚ ካልኣይ ክፋል ይኸውን ኣሎ። ኣብ ባዕሊ ቲብታኣት እዩ ሳልሳይ ራብዓይ ክኸውን እዩ ማለት እዩ። ምክንያቱ ንብዙሓት ሰባት ክነኣቑሑ ስለ ዘለዎ። ታንክዩ። ሰይጣን ብዙሕ እዋን ክሕባእ ክደሊ ከሎ፣ ሰይጣን ርእሱ ክሽፍን ክደሊ ከሎ፣ ክልተ ዕላማ ንድሕር ደልዩ ሰይጣን ዝገብረን ኣብ ዘመናት ክነግረኩም። ቀዳማይ ሰይጣን ርእሱ ክሓብእ ተደልዩ፣ ሰይጣን ክሽፈን ተደልዩ፣ ሰይጣን ርእሱ ክስውር ተደልዩ ጥቀመላ መገድን ሓደ። ካልኣይ ከዓ ምስ እግዚኣብሔርን ምስ ባህርያቱን ከባእሶም ተደልዩ ንሰባት ጥቀመላ መገዲ ሓደ እየ። ክደግመልኩም እየ፣ ሰይጣን ርእሱ ክሕባእ ተደኣ ደልዩ፣ ክሽፈን ክስወር ተደኣ ደልዩ ዝጥቀመላ ሜላን መንገድን ሓደ። በቲ ካልኣይ ከዓ ምስ እግዚኣብሔርን ምስ ባህርያቱን ደቂ ሰባት ከባእሶምን ከጻልኦምን ጥቀመለን ሜላ ሓደ እየ። እንታይ ኣታ ሜላ ቴያታ ስተምተልኩም ዋትኤቨር ዝመፀን ተገብረን ብኡ ክፉእ ምንጩ እግዚኣብሔር እዩ ዝብል ሰበኽቲ የዳሉ። ከምኡ ዝብሉ ዘረድኡ ኣሓት ኣሕዋት ሰበኽቲ መምሃራን መረዳእታ ይምስርት በዓሉ ቨሪ ሲሪየስ ሕዝዋ። ሰይጣን ይብል ኣለኹ ርእሱ ክሽፈን ክደሊ ከሎ፣ ክሕባእ ክስወር ክደሊ ከሎ ርእሱ ሓደ። ካልኣይ ከዓ ሰባት ምስ እግዚኣብሔር ምስ ባህርያቱን ከባእሶም እንድሕር ዳኣ ደልዩ እንታይ ይገብር ሰይጣን? ነዘን ክልቲ እንድሕር ገብር ደልዩ ካብ ማእከል ቤተ ክርስትያን ማለት እዩ ትቁጣዓ፣ ትነውፂ፣ ትፌራ፣ ትሕማም፣ ትኸክፉ ምንጪ ናባኹም ንገዛካ ደምፀ ደሎ ነዚ እግዚኣብሄር እዩ ዝብሉ ዓለም ከምኡ ድበል ዓለም ኣይሰማዕናን ኣይሰማዓካን ያውን ከምኡ ተልካ ውን ሳይሰማዓካ ንሽ ትብለካ ኣመንቲ ኣገልግልቲ መምሃራን ንዛረቡ ቃል ኣምላኽ ኣሓት ኣሕዋት ኮፍ ብለልካ ኢድ የውፅእ ሰይጣን። ከመይ ዓይነት ክፉእ መሲልኩ ከመይ ክፉእ መሲልካ ሰይጣን? ኩለንተን ጓሓፍ፣ ኩለንተን ፌራ፣ ኩለንተይ እከይ ተግባሩ፣ ኩለንተን ደቂ ሰባት ከፅኒ ዝመሃዘን እግዚኣብሄር ኢሉ የፀጋዕ ረአ እግዚኣብሄር ኢሉ የፀጋዕ ወይ ኣማነካ ይመዝን እዩ መንፈሱም ኣይሰምዕን እዩ ደድ ተባሃለ ክሰምዕ ንሰብ ኣብ ሓደጋ እትዎ ሰይጣን ትራፕ ከመይ ከም ዝስሕቅ ሰይጣን ክነግረኩም ኣይክእልኒ ከመይ ከም ዘባጭሾዕ ክነግረኩም ኣይክእልኒ ከመይ ከም ዘላግፅ ክነግረኩም ኣይክእልኒ ከመይ ሕጉስ ከም ዝኾውን ክነግረኩም ኣይክእልኒ ሽዑ ናት ሂዝ ፍሪ ሂዝ ፍሪ ሂዝ ፍሪ ክነግረኩም ምንጩ ኩሉ ክፉ እሱ እዩ። ድሕሪ ኮሮና ቫይረስ ተሓታቲ ባዕሉ ሰይጣን ቀድሚ ገለ ሰዓታት ሓንቲ ክሊፕ ሰምዕ ነይረ ኣምላኽ ተረድኡ መፍቐረኛ ትኾንኩም ፖስት ክገብራ እየ ቅድሚ 5 ዓመት እዚ ማለት ኣብ 2015 ዓመትን ዝመፀ ትንቢት ኣብ ሃገረ ዚምባብዌ እንደገና ከዓ 2016 ከዓ ክልተ ግዜ ተነበዮ ትንቢት ናይ ኣምላኽ ሰብ ፖስት ገብርዎ ነይሮም ኣይብካም ወንደር ቅድሚ 5 ዓመት ካብ ቻይና እዩ ዝብገስ ዘሎ ኢሉ ሓደ ቫይረስ ኢሉ ክንደይ ሰብ እዩ ክጠፍእ ክንደይ ሰብ እዩ ክፀንት ናይ ሞ ዜና ኢና ሰምዕ ሬሳ ብር ሬሳ የድርኢ ዘለኹ ኢሉ ተዛሪቡ ምንጩ ሰይጣን እዩ ኢልዎ መድሃኒት ክረኽብዎ ከዓ ካብ ትሕቲ መሬት ዘለዉ እንስሳታት እዮም ከምፅዎ መጨረሽታ ኢሉ ዛረብ ነይሩ። ስለዚ ናይ ኮሮና ቫይረስ ተሓታቲ ነጊረኩም እየ ዓይኒ ፀልማት ትብል ዳይስ ኦፍ ዳርክነስ ዓይኒ ፀልማት ወይ ድማ ናይ ፀልማት ዓይኒ ትብል መፅሓፍ ከዓ ቀድሚ 4 ዓመት ተፃሕፈት ካብታ ከተማ ናይ ቻይና ካብ ሃገረ ቻይና ዝረኸባ ዶክተር ዘርዚሉ ተዛሪቡ ነይሩ። ነዚ ኩሉ ዓለም ኣጨኒቁዎ ደሎ ዝብልዎ ደለዉ ኮሮና ተባሃለ ንባዕሉ ኮሮና ቫይረስ ተባሃለ ባዕሉ ክራውን ካብ ዝብል እየ ማውፂኦሞ እዩ ዝብሎ እዚ ንጉስ ዝኾነ ቫይረስ ንምባል እዮም ጥቀምሉ እዩ ዝበሃል ደሎ። ካብ ዝገርመኩም ማለት እዩ ናይ ነፍሲ ወከፍ ሕማም ተሓታቲ ድሕሪ ደሎ ሰይጣን ኢልና ተዛራርና ንዛረብ ኣለና። ሎም መዓልቲ ብዛዕባኡ ቀፂልና ኣመንቲ ክንገብሮ ዝግባአና እንታይ እዩ ኢልና ሓቢርና ዘምፃኹሞ ማይ ናብ ደም የሱስ ቀይርና ክንፀሊ ናብ ሓንሳብ ሃሌሉያ። እምበኣር ናይ እግዚኣብሔር ቤተሰብ ኣብ መፅሓፍ ቅዱስ ተፃሕፋልና ክልተ መዓልትታት ኣለዋ፣ ፅቡቕ መዓልትታትን ክፉእ መዓልትታትን ዝበሃላ ክልቲአን ኣስሙሩለን
ጽቡቕ መዓልትታትን ክፉእ መዓልትታትን ዝበሃላ ኣለዋ። ካብዚአን ኣማኒ ከመይ ገይሩ ስወ ከመይ ገይሩ ወፅካ መፅሓፍ ቅዱስ መርሑታትን መምርሒታትን ኣቐሚጡሉ። እሺ ኩልና ኤፌሶን 6 ምዕራፍ ካብ 14 ክሳብ 16 መዓልቲ መከራ እዩ ዝብላ ምሳሌ 24 እነዚኣ ክፉእ መዓልትታት ካብለና ኤፌሶን ፀሓፋ ኣንብቡለይ መዓልትታት ኣለዋ ክፉእ ዝኾነታ መዓልትታት። እሺ መን ክፉእ ገይርዎ ክንርአና ማለት እዩ። ክፉእ መዓልትታት ኣሎ። ከምዚ ሒዝናዮ ዘለና ዘመን ኩሉ ሰብ ኣብ ፍርሒ ተሸጊሩ ዘሎ ዘመን ክፉእ መዓልትታት ሓሓሊፈን ብወልቀ ሰብ ደረጃ፣ ብከተማ ደረጃ፣ ብሃገር ደረጃ፣ ብዓለም ደረጃ ይመፅእ እዩ። ሕጂ ንገፅ ምድሪ ነታ ምድሪ ትበሃል ምና ፕላኔት ክፉእ መዓልትታት መፅላ ኣሎ። እዚ ኤፌሶን 6 ምዕራፍ ካብ 14 ክሳብ 18 ፖስት ጉወርለይ ፅቡቅ መዓልትታት ኣይኖትን ነቲ ናይ ፅቡቅ መዓልትታት ፍረ ኣማን ከመይ ገይሩ ይበልዕ ድብል ከዓ ክንርኢና ማለት እዩ። ሃሌሉያ። ፖስት ግበረለይ ሓደ ሰብ ኤፌሶን 6 ምዕራፍ ካብ 14 ክሳብ 16 ክሳብ 16 ማይ ሒዝኩም ከም ዘለኹም ርግፀኛ ኹኑ። የስ ደጊም ሓቋቁኹም ብሓቂ ተዓጢቅኩም ድርዒ ፅርቂ ተቐዲምኩም ቁሙ። ቀፅለይ ቲና ቀፅለይ ምስ በለ ድሒራ ደላ ቀፅሉ ነቲ ናይ ወንጌል ሰላም ከም ኣጋርኩም ኣሳኢንኩም ከም ናይ ኣብ ኣጋርኩም እትኹም ደው በሉ። 16 ቀፅሉ ሕጂ 16 ቀፅሉ ሕጂ ታንኪዩ ታያ ትብል ነቲ ናይ ትርሱን መንቲ ከተጥፍእሉ ትኽእሉ መዓልቲ በታ እኪቲ መዓልቲ በታ እኪቲ መዓልቲ። ስለዚ መዓልትታት ኣለዋ እኪቲ እኩያት ተባሂለ ፅዋዓ መዓልትታት ኣለዋ። መን እዩ ነዛ መዓልቲ እዚኣ ክፍእት ገይርዎ? ኣምላኽ ካብ መጀመርያ ክጅምር ከሎ ኣብተን 6 መዓልቲ እኪቲ መዓልቲ ድበሃል ኣይፈጠረን። ክዓርፍ ከሎ ፅቡቅ ገይሩ ኩሉ ገይርዎ እግዚኣብሔር ዝገበራ መዓልቲ እዚኣ እያ። ብኣኣ ባህበልና እንተሓጎስ ትብሎ ንመርዓ መዓልቲ ይኮነን ትጥቕሲ ወይ ከዓ ሓደ ነገር ምስ ተገብረልና ንጠቕሶ ኣይኮነን። ምድሓና መዓልቲ ኣሳ ኩለን መዓልትታት ኣብ ቅድሚ እግዚኣብሔር ፅቡቓት እየን። ሰይጣን ዝዓረፈን፣ ሰይጣን ዝነገሰን፣ ሰይጣን ፕሮግራም ዘውፃለን፣ ወዲ ሰብ ዘንግዓለን መዓልትታት ተን መዓልቲ እየን ናብ ክፉእ ቀየራ። ነዚኣ መፅሓፍ ቅዱስ ኤፌሶን 6 ካብ 14 ክሳብ 16 ቅንያት ክፉ እዩ ዝበሎ ኣምላኽ ኣይኮነ ናይ ክፉእ ምንጪ፣ ኣምላኽ ኣይኮነ ናይ ክፉእ ምንጪ። ሰይጣን ንሰባት ኢኖው መፅሓፍ ቅዱስ ዛረብ ከሎ ሌዋታን ዝረግመን መዓልትታት ኣለዋ እዩ። እዮብ ከምዚ ኢሉ ተዛሪቡ ነይሩ ቅዱሳን፣ ኣነ ተወለድኩላ መዓልቲ ተረግመትኹን፣ ቶም ናይ ቀትሪ ጠንቆልቲ ቲ ሌዋታን ተመንሲር ገማ እዩ። ክደጉመ እየ ኣነ ተወለድክላ መዓልቲ ሲ ያ ናይ ትክፉእ ርሱን መንቲ ክተጥፍእሉ ትኽእሉ ዋልታ እምነት ኣልዕሉ በታ እኪቲ መዓልቲ ምቅዋሙ ምእንቲ ክትክእሉ በታ እኪቲ መዓልቲ ምቅዋሙ ምእንቲ ክትክእሉ በታ እኪቲ መዓልቲ ምቅዋሙ መታን ክትክእሉ። ኤፌሶን 6 ምዕራፍ ሓዳሽ ትርጉም ምሳ ያላ ፅቡቕቲ ቃል ኤፌሶን 6 ምዕራፍ እኪቲ መዓልትላ እሺ ንኽድ ፍቕድ 13 እምበኣር ከ በታ ክፍእቲ መዓልቲ ተቃዩምኩም ምእንቲ ክትክእሉስ ኩሉ ስዒርኩም ከዓ ደው ክትብሉ ምእንቲ ኣፅዋር ኣምላኽ ልበሱ። በታ ክፍእቲ መዓልቲ ቲና ኤፌሶን 6:13 ክፍእቲ መዓልቲ ኢልኩም ፀሓፉ እስኪ። በታ እኪቲ መዓልቲ ኣላ። መዓልቲ እኪቲ ኣላ። ሰብ ኣይኮነኒ መዓልቲ እኪቲ ዝገብራ፣ እግዚኣብሔር ኣይኮነኒ መዓልቲ እኪቲ ዝገብራ፣ ሰይጣን ንመዓልትታት እኩያት ይገብረን እዩ፣ ይነግሰን እዩ፣ ይዓርፈን እዩ፣ ይቋፃፀረን እዩ። ንገለ መዓልትታት ዕድል ግዜን ቦታን ስፍራን ተረኪቡ ማለት እዩ። ስለዚ መዓልተይ ኣነ ካብ ዝረኽቦ ዘለኹ መከራ ካብ ዝረኽቦ ዘለኹ መቕዘፍትን ሕማምንሲ መዓልተይ ተረግመትኹን ምስ በለ እዮ ድሕሪኡ ተዛረበታ እዩ እቲ ናይ ቀትሪ ዝበርር ሌዋታንሲ ይርገማ ምስ በለ ቶም ንመዓልትታት ዝረግሙ ከዓ ይርገምዋ ነዛ መዓልቲ እዚኣ እዩ።
ስለዚህ አለው ንማዓልት ዝረግሙ ጠንቆትለው ንማዓልት ዝረግሙ ደገምትለው ንማዓልት ዝረግሙ ኽፋት መናፍስትለው ይርገሙ ዋዛ ማዓልት ወልን ኩላ ማዓልት ትፋእ ካብ ገጽ ምድሪ ስለዚህ ሰይጣን ማዓልታት ክፉእ ናይ ምግባር ፖቴንሻል ኣለዎ እኪቲ ማዓልትላ እኪቲ ማዓልቲ እዚ ብውልቀ ሰብ ደረጃ ኣብ ሂወትኩም ቅድሚ ሕጂ ተፈቲንኩም ሞ ዘይፈልጡ ክርስትና ጉዕዞ ሀ ካብ ትብልሉ ጉዕዞ ክርስትና ካብ ትጅምርሉ ሆሎ ተሳደብ ብድንቀት ናይ ሰሜን ናይ ደቡብ ናይ ምስራቅ ናይ ምዕራብ መናፍስቲ ኣጥቂዖም ናባኹም ዝመፁላ እዋን ኣላ ክራውድ ትኾኑላ ግዜ ኣላ ትንፋስ ሕነቕነቕ ምሰይጣን ኢድኒ ተሓዘላ ግዜ ኣላ ስታፕ ዝብለኩም ግዜ ኣላ ህወት ኣቋርፅ ሓዳር ኣቋርፅ ኣገልግሎት ኣቋርፅ ናብራ ኣቋርፅ ስታፕ ሻሪንግ ስታፕ ሻሪንግ እንዳበለ ሰይጣን ኣላ መዓልቲ ኣብ ሂወት ትመፀኩም እኪት መዓልቲ ኣላ ከምኡ ድወፃኹምላ ግዜ ብገጠር ደረጃ ከኣሎ ብከተማ ደረጃ ከኣሎ ብሃገር ደረጃ ከኣሎ ብዓለም ደረጃ ከኣሎ ዶስ ደይስ እዘን መዓልታ እዚአን እኩያት መዓልቲ እየና ዓለም እዚ ኣለዋ መዓልታት እኩያት መዓልታት ኣለዋ እቶም ንመዓልቲ ዝረግሙሲ ይርገም ዋዛ መዓልቲ እዚኣ ኢሉ እዮም ቅዱሳን ኣብዚ ክፉእ መዓልትታት ናይ ኤፌሶን መፅሓፍ እንታይ ይብለና ኣሎ ኣመንቲ እንታይ ኢና ክንገብር ዝግባኣና ፅቡቅ መዓልትታት ከይመፀ ከሎ ፅቡቅ መዓልትታት ክንመፀ ኢና ክፉእ መዓልትታት ግን ሲ ብኸመይ ንጋላገለ ኣብ ዘለናዮ ሕጂ ግዜ ነጊረኩም ኣለኹ ናይዚ ሕማም እዚ ምንጩ ናይ ኮሮና ቫይረስ ምንጪ ናይ ኤች ኣይቪ ምንጪ ናይ ካንሰር ምንጪ ናይ ኦቦላ ምንጪ ናይ ረስኒ ምንጪ ናይ ሰዓል ምንጪ ናይ ኩሉ ዓይነት ሕማም መሰረት ሶሩስ ተሓታቲ ሰይጣን ጥራይ እዩ ብሰባት ይጠቀም ባዮ ከወርወልዎ ኩሉ ዝግደፎ ሰባት ምን ተሓታቲ ግን ድሕሪሱ እዩ ድሕሪ ዝኾነ ይኹን ሰላምን ዕረፍትን ጥዕናን ተሓታቲ እግዚኣብሔር ከም ዝኾነ ኩሉ ድሕሪ ዝኾነ ይኹን ክፉእ ካብ ትኽፉእ ኢልና እዮም ስለዚ ንመዓልትታት ዝቕይር መንፈስ ኣሎ ንመዓልትታት ዝቕይር ጥንቆላን ድግምትን ኣሎ እገርመኩም እዩ ብዛዕባ ካሽለስ ወርልድ ወይ ብዛዕባ ግሎባላይዜሽን ቁሩብ ተዛሪበ ነይሮም ብሓለፈ ግዜ ናበይ ገፁ እዩ ብጣዕሚ ክጥንቀቀሉ ዘለና ናበይ ድመፅ ደሎ ኩሉ እንዳዘረ ሕጂ በዓል ብልጌትስ ዝዛረብዎ ዘለዉ ዘረባ ኣስተውዕልሉ ካብ ቀዳማይ ድበልናዮም ፀምፀምፅዎ ኣለዉ በዓል ብልጌትስ ናይ ገፅ ምድሪ ሃፋትም ማለት እዩ እቶም ኢሉምናት ድበሃሉ ኣብ ገለገለ መራሕቲ ሃገራት ኣለዎም ሓደ ክልተ ናይ ኣፍሪቃ መራሕቲ ሃገራት ኣለዉ ፍሉጣት ደረፍቲ ኣለዎም ፍሉጣት ስፔሻሊስት ዶኳትር ኣለዎም ፍሉጣት ሳይንስ ናይዚ ሕጂ በፂ ደሎ ሕማም መቃመምቲ ኣለዎም ነው እሶም መጀመርያ እንታይእዮም ዝብሉ ኢኮኖሚ ዓለም መቆፅፃር እዮም ዝብሉ ስለዚታይ ይብሉና ኣለው እንታይ ይብሉና ኣለው ናቶም ዘረባ 7 ቢልዮን ህዝቢ ዓለም ክኸውንሱ ኣይግብኦን ኣድለይቲ ዘይኮኑ ሰባት ዓለም ሒዛኣላ ስለዚ 500 ሚልዮን ጥራይ ትኾነት ይኣኽላይ ዓለም ስለዚ በብ ግዜ ሰብ ቅነስ ኣለዎ ኣብ ዝብል እዮም መፅኦም ቅዱሳን እዚ ብጀካ ይዕንቲ ልቦናካ በሪሁ ኣምላኽ ብራይን ምግላፅን ገሊፅልካ የቅሬታ ግበር ዶ ስልካ ፌስቡክ ወፂካ ትምድሮ ኣይኮነን እዚ ወይ መፅሓፍ ቅዱሳን ምካ ትዛረቦ ኣይኮነን እዚ ዚስ ኢዝ ስፕሪችዋል ወርልድ እዚ ኩሉ ኣማን ክዛረቦ ይግባእን እዩ ኩልና ከዓ ሓደ ኮይና ከ ክንብሎ ዝግባእ ዶይኮነ ዕንቶም ዝበርሃሎም እግዚኣብሔር ዝገለፀሎም ከም በዓል ህስቅኤል ብጭርኡ ኣልዕሉ ጉድ ናይ እስራኤል ርአ እንዳበለ ዝወሰዶም ሰባት ክኾኑ ክእሉ ኣለዎም ማለት እዩ ሪኢኹም ናብ ካሽለስ ወርልድ እዮም ከም ፅዋ ደልዮም ዓለም ማለት እዩ ስለዚ ኣቐዲሞም እንታይ ይብልና ሪኦም ካሽ ዝቋረፀሉ ግዜ መፅእ ነይሩ ውብልና ነይሮም እዮም ካሽ እንዳተቋረፀ ብካርድ ክኸውን በዓል ስቴት ባንክ በዓል ኖርድያ ባንክ በዓል ኣደኖ ኤስኤቪ ኣብ ካልእ ዓድታት ዘለዉ በዓል ኣሜሪካን ባንክ እንታይ እንዳትኾን እንዳተቋረፀ ይመፅ እሞ ብባንክ ጥራይ ይኸውን እቲ ባንክ ከዓ ቺፕስ ኣብ የማናይ ኢድካ ወይ ኣብግንባሩ ወይ ኣብ የማናይ ኢዱ 666 ቆፅሪ ዘይብሉ ወይ ኤፍኤፍኤፍ ዘይብሉ ኣይዕድግ ኣይበላ ዓይሰተ ክንገብሮ ኢሎም ተበጊሶም ተላዒለምሉ እዚ ኣብ ራይ ዮሃንስ ዘሎ ማለት እዩ 13:16-17 ርእይዎ ራይ ዮሃንስ 13:16-17 ኣእምሮ ዘለዎ ይፀብፅቦ ኣትምልታል ኣእምሮ ዘለዎስ ይጀምሮ ይሕሰቦ ኩሉ ሰብ ሃንጎፊል ድፈልጦም ብብ ኣይኮነን ምሕሳብ ከድልዮ እዩ ምዕዛብ ከድልዮ እዩ ዋስ ጎይን ኦን ክብል ደድልዮ እዩ ክፈልጦ ክእል ኣእምሮ ዘለዎ ግን ኢሉ ደሓስብ ሰብ ክፈልጦ ክእል ኢሉ ደሳላስል ሰብ ክፈልጦ ክእል እዩ ደዕዘብ ሰብ ደጋናዝ ሰብ ክፈልጦ ክእል ኢልዎ ናቲ ኮምፕሊኬትድ ገረዮም ደውፅዎ
حج انتي بحلالو مجمريا سلسته بروسيس يم حزم دم قصو نحن استوعب لكم لهم فلوق وروم يستاتهم ما تتبعون عالم نجأ نكاي مجمرة هتشل الزخون فيروس سريح مالو دخون فيروس سريح مالو مالتي أم ملو عالم بتنو مالو من شو نزل سريح خلو أجانتي حتى تلكم يعني بتنو مالو فوسي إنه ملوك سباق إنه قلو حج بعال أمريكا نزل خطفت كتفلت راي نزل مالتي حدث كورونا فيروس قالوا ودي يقولون كتفلت 24 ساعة تفوس السنة ساعة حج حج جن قالوا ودي يقولون كفلت كا تمزل وتفلت أمون قحم مش شدق كفلت تخيل مسار حن جزأنا ندال لنا بس من سكنت سو من كسر قحنا بلا لا من قصدي أمريكا حوم تقول حم مش شدق كفلت حوم تدي كوين خاطع عيد تقول نعم بل عسر سنة استدق نجوري فلت يقول قالوا سيد أنك نزي أمولا علم بتينو أستوعب القدس أمولا علم بتينو عالم بزي ان داتج انا اتخد صنح اوات رخو الله انتاي كومت يوم كومت ستخوينو از فيروس استرايا كونو كلوكو خير فيروس ملقا او ما يترفني نام انتاي انقو كومو تشعو مدهاني تالو ازي تشك نمقبار كابزن اگر زكت قالا قل والا مچي هم كيت كعكاسي اقديم كا فاكسنيشن كتو سدان لك اوزبولنا كزي نجي لكم ايه تفاكسنيشن بزوح نقر تخوص لزغ المصنع تبلو ايبات خريسيان درجة بوق فاكسنيشن تخوون خل سناي فاكسينيشن خون خل ما صنعت الحوسيدنا لمو اقل قلت حتى زارارينا لمو نحكمنا مو ياد لهم امنت دحر حبيرو منا مو ويبعلهم بقل سيطان تحبيرنا سيك انت فاكسينيشن خل خون خل مسؤول اتو نقل نقل خون خل ان سلازي بفرح ما تصم جمر دحر نابزي سالساي ايكونومي كرايس نمتا يوتو لو حجي ابزوان زي اسغا ايكوني دولو ناي جيرمان أفرانكفورت زنبر ناي جيرمان ناي جنزب توقات عطاري you know accountant كمي غير خمزة عرف روس خمزة حلفة زربا للو إيه تدعالكم تجعنيقو يزبهان دلو دما تسألو جيرمان تعاني سألك تحزيا تعاني جيرمان يخطو اللو بزنك حاسب كجبر كولي تجعنيقو روسو روسو يتتتتت يلو بزنك كورونا فيروس مالا تحجي سو صحيري فاتيم غير دلو انتاي نمباني انتاي نمباريوم حجلك كلن زلنا عدي بعشودن بعال نروي بعال جرمن كلن زي ان حبرات هاجرات فلايك ازن نيتو بحال 10 شو عتم تنين فلايك ايرو زوم ناي ايرو حبرات تاك غبريو حجي اب حدا نمصا تي يكونو مون كلو خن داغاغا فنن نبال كموتي كن داغاغف علنا اند حردا امصم نا وحده نا كاشلس ورلد دغنا حدا غنزب اند حردا امصم ازي دو نابي مرحنا درو ايو تجنزب شم كبوه أم نابيك مرحناي كبوه تخوينهم دبستي أنقولوه كبوه تدعى خوينهم تجنزب شديشهم يتنسان شديشهم بالهم أي ترفنيو رئينا إنا نفرشعو نر أيو أزقن نما لا خطوكم من هذا النامالتي نا بقن عنا بقرهنا بهور انت قبل حما ما يكونن بدين قد تفترة دلوه خمزي دين قد فتور فيروس أب عمد كلت عمدكم يكونن مالتي فما صنع التسندي لازم نايز نقدر استحتاتي نايز نقدر استحتاتي ماني تلاقينا سيدا بيت خريستيان انت هيك تقبر على الوقت المتزعج عاوز كفو مع عرتات بيت خريستيان انت هيك قدر اللوا انت هيك تقبري كبا بيت خريستيان رأي واتا انتو افيسون دول كوم شديش تعسر سلسل رأي وان تاكن قبر كم زقبا انا زي زارب سيدان بزك زمت كعطة كله دا تشارج انت هيك تقبري زقبا سيدان أشوف كويس رح أزغ صرحه نايمين باركون نايمين كسر أسكمان بقعتي ولن أبزع جلست علمكم زم در أزم درزي نقرأكم نربع تشع عمت سيدان من جست مستخلي أربع تشع عمت من جست مسفح فح أبزع مدرت بهال بلانيت مأتويت حيوان مسكونت تركوا أدم مسكونة سعرتها نحن مسكونة الحريقو دك سوات مستقطع ترى أربع تشع عمت ناتو من جستي مسرج لكاس أصنيرو كين قدام ناتو ملاخو خوينو أملاخ نايت من جست خوينو كاسر أصنير يسوس كريستوس كاب سمية سمية دموت الله حدا من جست سيطان أفريسو نايزي أبير من جست خطا كلمة سلز سخاب دموت الله جزي من جست سماي كريبا يمو تنسحو نيوهانس متما أقل لو تقوصي كم أولي لو من حواريات كأخي دو مالاتي سلز سيطان تصرح من جست أفريسو ناي أبو من جست تخيلو كخي دي متنير كريستوس يسوس هاليلويا يس أو تريتي أقول لهم سيد أنا زغ قبرنيهم هاي لي أقول لهم ب
ቤተክርስቲያን ደው ከተብሎ ትኽእል እያ ቅዱሳን ሓቢርና ዶ ኮነ ብሎ ንኽእል ኢና ማለት እዚ መንፈስ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ዘን እክያት መዓልትታት ንምሕላፍ እንታይ ይብለና ሎ መፅሓፍ ቅዱስ እክያት መዓልቲ ሓሊፈን ሰናይ መዓልትታት ከነርክበለን ሰናይ መዓልትታት ከነርክበለን መፅሓፍ ቅዱስ እንታይ ግበሩ ይብለና ኣሎ ሕጂ ታንኪዩ ታንኪዩ ኣጆኹም እግዚኣብሔር ይሓያል ኣጆኹም እግዚኣብሔር ክኢላ ኣጆኹም እግዚኣብሔር ዝፍራሕ ኣጆኹም ኣይትሸቅረሩ ልብዋል ሓደ ሰብ ኣሸበር ኢልዎም ነይሩ ዳዊት ጎልያድክ ዋዕዋዕ ምስ በለ ህዝቢ ዝተቆፃፀረ ረዩ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ክንገብሮ ዝግባአና ክንዛረብ ኢና ሕጂ ክፉእ መዓልትታት መፂ ኣሎ ክሰግርዎን ምስ በለ ሰናይ መዓልትታት ከተርክቡለን ክንገብሮ ዝግባአና ብዘሎ ኣፅዋር ኣምላኽ ተዓጠቁ ኢሉ ኣፅዋር ኣምላኽ ተዓጠቁ ናትና ፅዋር ኣይኮነን ትፅዋር ናይ ኣምላኽ ኣምላኽ ግን ንዓና ሂብና ሰይጣን ካብ ዝፈርሖን ካብ ዝእዘዞን ሕራይ ካብ ዝብሎን ሓደ ምክንያት ንምንታይ እዩ ተደኣ ኢልና ታንኪዩ ንምንታይ እዩ ተደኣ ኢልና ትፅዋር ናትና ኣይኮነን ትፅዋር ናይ ኣምላኽ ስለ ዝኾነ ኩልና ማለት እዩ ቀዳማይ ጴጥሮስ 3:12 ፖስት ግበሩለይ ቀዳማይ ጴጥሮስ 3:12 ቀዳማይ ጴጥሮስ 3:12 ማይ ሒዝና ከም ዘለና ቸግበሩ ኢድና ብራኳ ዲና ጀሪካን ዲና ማይ ሒዝና ኣለና ክንፅሊና መጨረሽታ ግን ፈሎ ክበሩ ምስ ትምህርቲ እሺ ቀዳማ ጴጥሮስ 3:12 ታንኪዩ ኣስተውዕሉ ፅቡቅ መዓልትታት ክርኢ ዝደሊ ሰብ ኣሎ ድዩ ኢሉ ይድሓት ስለዚ እዚ ፅቡቅ መዓልትታት ከርኢ ዝደሊ ሰብ ኣሎ ድዩ ዝተባህለ ሰብ ኣብ ክፉእ መዓልትታት ዘሎ ምኳኑ ክዝንጉዕ ይግብልኩም ያ ረዩ ፅቡቅ መዓልትታት ክርኢ ዝደሊ ሰብ ኣሎ ድዩ ሓቲ ታንኪዩ ተባረኺ ተባረኽ ሃኒ ተባረኽ ኣኒ ከሰተ ሓወይ ወሓርቲ ልክ ፅቡቅ መዓልትታት ክርኢ ዝደሊ ሰብ ኣብ ማእከልኩም ኣሎ ድዩ ካብዘን ክፉእ መዓልትታት ናይ ወጥሪ መዓልትታት ናይ ጭንቀት መዓልትታት ክፉኣት መዓልትታት ዝሕዝና መዓልትታት ናይ ዲፕሬሽን መዓልትታት ሰብ ወፅዩ ወፅዩ ፅባሕ ሰናይ ብርሃን ዘለዎ መዓልቲ ዓወት ዘለዎ ፅቡቅ እስትንፋስ ዘለዎ ናፅነት ዘለዎ ወይዘር ናፅነት ዘለዎ ሂወት ከስተማቐር ዝደሊ ሰብ ኣሎ ድዩ ካብ ዝተዓሽግዎ ዘሎ ወፅዩ ኣሎ ድዩ ከምዚ ዓይነት ሰብ መጀመርያ እግዚኣብሔር እንታይ ግበር ኢሉ መልሓሱ ይጠንቀቐለ ርእወተቃል መልሓሱ ልሳኑ ቁፅሪ ሓደ ኣፅዋር እምበኣር ሎም መዓልቲ ንሪኦ ክፉእ መዓልትታት ከተምሉጥለን ካብዞም ክፉእ መዓልትታት ኣፅዋር ኣምላኽ ንወሱ ኢሉና መን እዚ ቅዱስ ሃዋርያ ጳውሎስ ቅዱስ ሃዋርያ ጴጥሮስ ከ ጳውሎስ ዝበሎ ካብ ክፉእ መዓልትታት ክትወፁ ከይበለ ፅቡቅ መዓልትታት ትረኽቡ ተደልኹም ኢሉ ኣልግብዎን ሕጂ ኣብ ክልቲኦም ዘላ ፅዋር እንታይ እዩ ኣንደበትኩም ኢሉ ኣንደበትኩም መልሓስኩም ተጠንቀቕሉ ብጣዕሚ ፍርሒ ኣይተውር እዩ እዚ ሕጂ ሒዝናዮ ዘለና ግዜ ሓንቲ ሓፍቲ ዓንቲ ወይ ደው ኢላ ተዕለኒ ነራ እና ብጣዕሚ ደሰንብድ ምስክርነት ብዛዕባ ሓንቲ ሓፍቲ ምንም ኣይኮነት ግን ኣይ ፊል ሳምቲንግ ኢላ ኣይ ፊል ቅዱሳን መጀመርያ ሓደ ነገር ክነግረኩም እዚ ሒዝናዮ ዘለና ኣዋርሕ ናይ ሕማም ኣዋርሒ ኣብ ሽወደን ፍላይ ከመይ ናይ ሕማም ኣዋርሒ ኮሮና ቫይረስ ኖኖኖ ከይ መፀ ከሎ ዓመት ኣሽሓት ሰባት ኣሽሓት ሽወደናውያን ዝሞቱ እዚ ወርሒ እዚ ኣሽሓት ሽወደናውያንም ዝሞቱ ሒዝናዮ ዘለና ኣዋርሕ ማለት እዩ ብምንታይ ትደኢልኩም ኢንፍሉንዛ ዝበሃል ሕማም እዚ ወርሒ እዚ ዝለዓዓል ማለት እዩ መሰረቱ ምልክታቱ ከዓ ይነው ሳዓልዩ ዓይንኻ ሕዘካ እዩ ደኽመካ እዩ ኢነቲ ኢንፍሉንዛ ምልክታቱ ምስ ናይ ኮሮና ቫይረስ ኣብ ገለ ሳይድ ይመሳሰል እዩ
يا ساكر الله سيك راس زهات حوات لك انا حيوم كاني امه حاويهم الله واي نادح تمسكين حجي سيلو انا مزحت قلت هاي حزوا يور مالك زي فليس انا ويزر مكيار حجي ويزر كاير الله حجي ولا دك خفيف في عتل انت ساعة مسلم قال كيف لنا مالتي قدسان it happens here got to me تويزر تويزر حجي نايكم ويزر نقبل لازم اجمري نقبل لخلكم كل خنا انفلونزا عمت عمت سبات دحمول يزعدي المسؤولة ما سأسأل منك تستزلو كن السنة بدي منك بالدليل زابير مسك سأسين تجي بلا لهو ما تعرف قدوس انت ازبل تبوك مع التاتك ما تعرف عند بدك اذا حجي حزنا يا زلنا على ملو تزاربون توريون دولا فرحي تقوي جزلا فرحي أقد يوم خاصيت أن نجيركمي فرحي أفدق يسلا زخوانا إيوب سلاست عسران حموشان تزفر حزن وبركم ما تسأنس لزبل بمن تأيد فرع عن دبت نخمي جنان وقاد أتر عن دبت نخمي جنان الزهرب كارت زقط من نازل له كارت زقط من نازل له كارت النسوم عزل لنا عن دبتنا إزق على زخن الزهرب ولنا إزق على زخن الزهرب ولنا إزق على زخن أوجل لنا إزق على زي أسميات نخن تبارك خلاله أتموسفير نخمر أولو وزق على زي تزارب وزق على زي نأجزي أبير كال تزارب نأجزي أبير كال أوج نأجزي أبير كال على عندكم نأجزي أبير كال على اللي هوتكم نأجزي أبير كال على النار رخم إذا أبى حلوة زملكة كال أملخ إذا عفوس زملكة كال أملخ إذا عمت أيهم زملكة كال أملخ كال أملخ كال أملخ تزاربو ناتو بتزقط منن زقط منن درء عند سمعن بسيان إن جيرو سيطان بي بي سي جيرو الجزيرة جيرو I don't know بيناي بي إس في تي بلو بي إتش تي في بلو بي إر تي بلو إزي كزي إزي أمولو عالم هذا أين الدبت أنا سمع بلنا يا هذا أين الدبت أنا سمع بلنا قليلا يكون القدسان أنا خري أخل له كم نبات حق سمبر هذا سوم مولو يترفسي هذا خلطة سوم مولو يترفسي ساعات مولو بزعبا حما نقطع يسمع كمان تطعنا له مش النيات وريرو هدولو جاء أمان أفرحات هلو كتسال زورة نقر هلو كتسال زأواج نقر هلو كتسال زربكم نقر هلو سو كريستيانات تبق مع التات كتولي يدولو ديهم نحن أحزاب يكوننا يا يا نحن أحزاب يكوننا كلوسا على ما وين يكوننا نحن قريبات يكوننا نحن أبيرنا تؤمن دبلون نبرنا أبي يدل نحجي تكزي أبير بارخني إنه دبلون نبرنا أبي عنه حلاوي أي تخص دبلون نبرنا أبي عنه أردي يكزي أبير دبلون نبرنا أبي عنه أمزا أوان زي أكزي أبير هلا دك يسود يكزي أبير ولا نزي أبير كورونا زرروه تايدي سئلناتنا نو نو قدس نو نو زي أبير دا أصلا ما يكون يسحق أم بريدك كل أنا قدستات كتشنا كلا نتوم من لاجس تيلو أصلا ما يكون يسحق أم كوي تلو قلت حيال دا اللومبر اللومبر تعرض دا تجينا دا اللومبر هو إسرائيل بتصيخ زي أبير زي أم لخوز مني خمخ كم أنا كيلن أفزق أوان إزي كن قبرو زقب أنا انتاي تبق مع التتات كمتا دلسف قالو ديلو مزحف ملحاسو كاب إكي زربا خام تلمت مزرابي حلو أن دغوتي قواتر نتبق مع التتات ولن منقدي نتبق مع التتات ولن مسارحي نتبق مع التتات تساقر لن دلدل تبق مزراب يا ناي أمنت كال تزارو بيخو ناي عوت كال تزارو أملاخ تزارب تأمن تيدل للو زارب أمن تيدل للو زوجو أمن تيدل للو زقط ملو أمن تيدل للو نو أبا يسرح يزول أمن تي كدسان أنا حد نقل كلكم إذا قال إذا حير اللو وخل شاك تزارب بويل أبقد مئو سلاسان حد النقستات كلو إياسو إذا أبير تزارب وزرب رأيه ياسو حد شمون تنتجع ترقيو قدسان ياس أجوهم مالتي تسوء مالتي لا إمنت كال تزارو أبقزي قدم ترى يكون الدزرو
فاشنو ده حلفة تمرتن سبكتنا يكونن هياو قاليو منفس هاللو حيل اللو يسرح ايو كدوسان حد نقر كلكم سوري ياسو حدا شو مونتن جاعتن كل مرأينا اسك حدا سو ابراوان اربعة عصر تغلت امبليفايد بايبل ده حدا بوستي قبر اللي ده قررم نقرت لزر اخو ايه كتصنع كله امبليفايد بايبل بوستي قبر اللي حدا سن او ماي لورد جيسس امبليفايد بايبل Amplified Bible, Ebrawan Arbat, Asserta Hunter Posting Verde. And I did Cabs Gurmocum, Cal Amla Capitas of Safe Evil Memphis, Nelson Mephala Akalas as Gatun Telecon Adversity, Capitas of Safe Evil Hakuch and Stainless Silicon. Etal Balusilic, eh? Catagros in Letteral. Sigahal Gusod in Letteral. A bite of us highly allo woe. Navnet? Navnet? من قصت أمريكا كل سنة توشب كل كله قد جزاها كوف كل كله زم قد نعقم حيل جنزب عنه وين من قصت نروي كلها توشب جزاها كوف كل كله نعقم كالك وتقولس ننروي جاويا زم قد ها حيل جنزب عنه أوا هجرات أفريقيا توشب وخبلة أكلانين ننسى كفهم زقلب جنزب كإلا سلازم نعوزة تكبر حيل سلازم إلا قص بقص أقلم عرب علم كمان ها كم أقول بس لازم لو الكرايسلز فرحة ببقص لله أوكي زي أتمنى أنا أجزي أبير كاسي لو بروان أربعة عشر تغلطة كم زخ جبران كأله مستزارة بجزي أبير سي نوع نتزبون لجزي أبير كجبر زخ الحيل أتقالم له بلقان ماي لورد كفت سم زخ الحيل أتقالم سجا خل وصدق الحيل أتقالم ما هلسي حلو يغاي تيلوس كحلو كازغ الحيل تقالام فواسي غاي تيلوس كفوس تقال ات فواسي خازم الكلام ايو مان كاش حب الا فاي ودقو تيلكاس كيو دق كازغ الحيل تقالام مالك تاي لورد جيسس او ماي لورد كبرنا تلعل كبرنا تلعل رايو تزي حزب وتقال تبقى مع التات كتريو ما أمنا تقال تزارو قال جلسة ينو قال أمنا خد أوش تين ديزلو بلع الأوى هل بخا جوره اللي زميل أوه يا أوه يا ما تعرف كل زميل كل سنة حواتي إبرا يا صحيح شو منتج عتن سلا سنة حد النجسة تاو كل ما خيلو دفوك روك يوم زيوم أخي لك أفا كازولو أتفي أتفي نا كازولو كيوم تايلو التقال أفا جوره يلو لبخا يكونه ناتو قبل بخا ديل اب افكا خونا كن اتقال اب افكا غوروي لبخا يكون لبخا عورتا غبرلكا نمتا يتعور الله خبي زوي تمعك حر يا لبخا نقال كان عفا متان كي بدس او لبي عورك داويتكو عوركو بس ولا كي بدلك كاي بل اكيد كم من نمتا نمتا خط كود لا تقال مالتي نحنا نفطقن ماتيوس 10 تغلط 30 4 تنتا يتبل افكا ملات لبي اتزرب لبخان حريبي ناي لبيلك قال املح ملي قال لها يوتشي اسو بچق قبل اسو تملي اسي كوكا دمل اسب بيرا يغسعني سوا دمل اسب ما يغسعني وي دما سوا دمل اسب سبرايت يغسعني سب زمل اطي اتغسع لكم بارنا اغزي ابير بيت اسب اوش تو خمسي نتتزاربو زربا تقبل دخل الحيل اللي وفتوش توزيع نتقل So let's see the Bible says. What's the happen to Zara Kolo of the Sun? Hermes had it? I said, Tell the Anna, hey. You know, could take Halloween comes with some government at Albain. Hide love to Ali Nalina. Look, after Alt Zara won't end it, Hide Lulum Alt Zara. After Alt Zara, what had a sub? Had a sub? You know, what the assert Arbat Amateur? Yeah, speak it out, yes. What the assert Arbat Amacy? Tis a kilogram. تشكي مخيط تطريقه 9 كيلوغرام تشكي مخيط تطريقه ودخل دي عمت بلا نخو دسان 14 بير اونلي رقز انيا ان 9 كيلوغرام كندي عبيو اكو كنتولو ازو قول عس كندي يحيلو كندي يتسنعو تعني تقول بتي دلوو تنقو انا تود عسات ربعة عمل اي تدقلكم ها رأيو تشكي مودو اللوغرام 9 كيلوغرام ابنا كبدة تورد در تدقري اخمم زم ليتا جيروم سايز غوبرو مالتيو
انت ايو نتقصفته ما يكون انت رأيك ليش شك فيهم هاللوي بحيل فرس كأيتم من حيلهم كم قطة دا أخوينو إزا حجي تزارب بوض زبزلوخ أنا أوي جو زبزلوخ أنا حيل سي كورونا فيروس كدفو كورونا فيروس كدفو سيمبل تحلف نقري إسيسي نمان تشكي من لو مسيلكم أنا شايف أن كوي كورونا فيروس شكي من مدرباي نمان كدر بخير مسيلكم إبراوي أن حدث لستر أيوه علامات بومولو أوووو في اللايت سوري إبراوي أن أسرت حدك أو حدث كاسل لستر أيوه علامات بومولو بأمنت كم تجبر أتزيله كم زيل لخم زبط أنا فلتينا علامات مولو بقال أملاح كم تسرح أنا فلتينا أيوه إذن علامات بحال بومولو مدري تبحال على بومولو بلانيت سي قال مسوت اجزي ابير تفطيرو كم تفطر رغصنيا تاتينا يتروس كوميل ابير بقال فطيرو فتم غرو سعو ولا يقول دلي هذا لو كنت تفطيرو ترى يكون تغير من دلنا ابراوان حدا كن كف حارس قاع سلسته علامات كله بنا قالو حيل تشكيمو زلو يتبل اذا مصح اجزي اسي علم بولو تشكيمو اكل علم بولو بولو زي علم مدري بلانيت بالسي بولو سعر تحت الله انا يا حيال هجي تمدري تبلاني تقولوا علم دي وناس إذا قال زحيان تشكي مود لرأيو رأيو زحيل زي إذا قال زي بخال أزاربا إذا قال زن نحر داها توش مبنى لهم زاراربا إذا قال زن نحر زي أبي روسي دابي لوس يلا نعلم فركس كس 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 يعتبر الأمانكم مني سيكونس مايكرو سكن إذا نري أجزفت بمولو كان كورونا فيروس كوتش أبي لوالو شو كان إذا قال زي إذا قال زي سيوس ترى يوز دك زي أبير نسحب تبلونا بقى كاون دي واتيو سحب تبلوس ها تشاو مدري بلانيت سابيل اومين انسسايل قدسان حواتي اي فيل بين زعما زح حس كله اذا قال زي رومي 10 برا كرشو مونت 7 10 رايو اب افكان اب لبخان اذا قال زي اب افكان اب لبخان موتا يكبر زبان تزارب كميل يخزارب حلاوي كبكاء لهم مع تزعم حلوة مش قصة زبابة كبكاء أوج كذا خالد طفو دك خان قر زينة اسمع كل شيء كابزي تقولهم زينة ماي لورد هاي زينة اسمع تقولهم زينة كل شيء كابزي تيجي بالتقل قدامك أبراهيم حدا عسى تربعة تتعاتف نساتهم ملأختي نطم مدحان كورس زلوم زقل قلو منافس تعملخ لوك نجزي أبير بيتسف مزمور سلاسان أربعة ترقى فقد شو عتي ملأخ أملخ أبزر ياتهم زفر هو يسلتن ينكو أكبرهم إنجيل اللو كفتا قويتا تقبل لأواز ملأخ اللو ملأخ اللو حلو يخم اللو ملأخ كف صبور كونه قلوش نقر زحلوكم مالك زد ساعات عسرت حمشة سانش دي شرعي أنا جزي أبير أملخ فواسي خا أملخي أبتش أوان زور الحمام أبخ أي بتسحل أنا جزي أبير أملخ أما نوز أتزار بقول قط سيكم حلاو ييلني تقول كان يقبل وتعالسي تعالي زمد الله هو ماي لورد جيسوس نجزار وصحيل الله وكتجبر زخ الحيل الله وتعال كتجبر زخ الحيل الله وتعال كدوسان حواتي حيل تشكي مقالز كاب أفكم كوت كونو سبيك أوت كنت أنا زور الحمام أبا هاي بات سحنة تبل كان لخ كيدو سيسرح كوم أقبر هل لو يأي أتخس نغتول كون لخ كيدو سيسرح سبيك سبيك سهل سهل بزاك أملاح تخيبا لخبل مزبور حمش تعسر تغلته مزمور حمشت عسر تخلت كم بوالتا نزبخا بتسقط قبو لك صح نزبخا بسلام تبارك خمس مله كم بوالتا بتسقط قبو بتسقط قبو بل اجين اندي اجين بتسقط تخيب دلو انا بل دك بتسقط ام تخيب ام دلو سدراي بتسقط ام تخيب سبيك مسو تخيه سماي مدرك زفطر طلع يقولس تشكي مو دول حيل تنقسقسي هو ماي لورد ربعي سامت سات ود أملاخ بحيلة أملاخ تحلل اللخبل قدام بيترس حدا حمشته
كسع متساعد ودى أملاخ بحيل أملاخ تحلقوا مالو. Oh my lord. Oh my lord. ما جرشتا. كسع يسوس دم اللاس تحلواني إبل. يهودا حدا عسران أربعة. يهودا حدا عسران أربعة. نسو قنا. كاب كفو زبالخ عدقاتك. تحلوكا سعمود دا أتخاص معك كي خليلي كويلو. هو أزئتات وردس أنا حز قدسان نحز قدسان زو وردس زي نحز قدسان زو Oh my Lord Jesus Christ Yes سلزي تاينر إلا ناس توقلو تانك كورونا فيروس مني أمن تخبوري دمبا سلزي أبزقوان سيطان بزخان وار كيد دمبا أكيد كيد با يسوس مدابلنا كيد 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 كافي وات كيد كم من قد خيت كم كتم خيت كم قد أركيت كم علم كيد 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 يس تتخاود كذب بلغ حلوكم يلو هون بحقوص بزين ورقى بكريم إكا أمكم زكا عرب عبينا قديف نايو زقال نابين دربيو لنا زقال كدوسان ندحر تزربا نقلكم قوي أملاخ يعزب النال بايزو ويكزي أبير عزب النال نخلنا يي كندق قفود اللي يتلعل من قال له بجاكو؟ من قال له بجاكو؟ كتري واخو مجزي أبير جيجنا أيك أربعة مجزي نكورونا فيروس نبع الخو شوي تاي زي أبير حي عندي دو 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 عزبل استنى نايت عزو تبزي أذ مجزي أبير ولا حنت عباي بسرعة نقركم نمتى مجزي أبير كوفا بيلنا سيطان إلى كميرة نزل بلانس كبرو زي أبهر ميستر ناتو زي أبهر زي أقال زي أزاري وخو الدك قدسان مزور إسران سلستان زي أبهر قواسعي زغوان لني بلين سوالي أولا معشا خايو سلستان سوال دليا دلخو أبزا عرفو اللو ما هو تمرحاني كوف يبلني أبزا عرفو اللو دحري إخيلو ها أب كان مقد صلاتي ما أردت الدالو واللي كوف صلاة إن دارا أي كوف زبلك زي أبهر أبغا زخا فبلا عكايلو وانجيلو خان شديشتا خاب حرس لا شديشتا كوفا بلوا بيلو خرسوس ها حمسا بيركم كوف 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 اي كبالعو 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 بتعمي متنقعتا لني ورنينج متنقعتا لني امنت متنقعتا لني سيطان نتفقد حسبو زي ابير نخبل عكاتا تقيم كوفا بلوا دلو دراما خترخيت وعد دراما كتريو كيتوعلو استفالا لي فيلمتات كتريو كيتوعلو زينا يتكاتاتلو اي ولكن علمو لدي فوطا زينا حدش نغير يلن تكاتاتلو تخولو زينا حبريتا دلو تخاتاتلو ادلاي كابزو صاغن اماني داغم تولد كا املاح كالقل سيطان نتفا اد حسب املاح قلبك ها حمسا غير كوف كببلك ام ببو تقال حجي سم عيط لي سكتات حجي الصلاه لو حجي أم لحسي هي كد الدال وكغيلو مع التطالت وتصلو القربا غزي أبزا غزي زيا سلسة نجر حضر إلى الله نجزي أمير بيتسب كمني أم لحسب كزار حضر أب دراماتات فيلمتات زي تكم نجر كي تحلفوه كلاي حضر أب بزعي تلفون أم الدوالات كزي خي تحلفوه سالساي حضر أب دكاست نجزي خي تحلفوه عرفت بوك غيركم غزي العجي هيدا أخن قبري قبا أنك قالوا أم بوبو نأمنكم دلاء أعلو نب أملاخ زد أقعكم أملاخ ترى حيال مخانو زر يكون سبكة تاسم تبارخو أشي حادة ساعات حادة ساعات مساهم كتسألني أخلو إشاء نقلوكم الله كاب ساعات شو عاد تغساسا شو منت مساهم الله لما عالتي كلنا حزنا يود مطانا ماي أب إدنا نحس لما عالتي إذا ماي إذا بقنا سلزي سيتانيو ناي كورونا فيروس تنكيت حتاتي أبينك في العالم زرقي هو دلو نسيو فرحين مزرع فرح مزرع أخ أقدام آه فرح مزرع كلا إيك فرح مزرع أنا متى إيكونومي كرايس كأنا متاو إيكونومي كرايس بس أتوقع تشافليه أب حد متيوهم تشي بس كبلوز دليه فاكسينيت ما قد ما قدرت أفعل ما قد خاطر دليه بنت خلصت أنا بس جيت خدت اللي قباي خدت اللي قباي ناس راح سيتان تو كتب بلي قباي Dope, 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 dope. سخبركم تخطات التنا من البات لما علتي كريستوس يسوس
كمتي هوتو زهبني هوتي كبود اللي امو ناين سحات صالوت كتسلي دلي اتولو إذا أنا زولو قدر دحلي دقنا وكرم أملاخ نغرب بويتا يسوس يمسكنا كالو قالك أخسمع قزيس لزهب كاني أنا حتي أتنياي كناخي نسغاسلي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيمان أملاخ كم زلخا ومولو قلب يأمن بافيكا يمسكرا اللخ بويتا يسوس هوتكا كم زهب كاني حجي لبي هبكا اللخ لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترت كويني بسم يسوس آمين بس أنا حق ألت أجا كرسوس كم استهانتكم ملو إمنت علىنا نصف حق ألت أجا في التمس التدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف نايمس جبا حبريتا كترغبو وي أبتحت زولولي بمتقام تمرت مصحف كردوس كتمس جبا كم اتقلو عند حبرنا كمودما عربن قدامن نايقال أملاخ تنبيت من نقافن فوسن أجل كلوس لزولنا أبزاب سكرين زولو أدراشا جيركم بأكال مزيهم تكافلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون قطري يركبونا اذا نايت اغا اغلغلوت نابوزحات متان كبصه اجامكم بممركات تخافال از برخات كتكونو اتدليو نايزي منستري بارتنرشيب وي حبيركم ايات متان كتكونو اب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزاب سكرين زولو تليفون ركبونا نسخاتكم بروحاتكم